السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. آمريڪي صدر هرمز ۾ ڦاٿل جهاز ڪڍڻ وارو پراجيڪٽ فريڊم روڪي ڇڏيو، ٽرمپ چيو آهي ته پراجيڪٽ فريڊم پاڪستان ۽ ٻين ملڪن جي درخواست تي معطل ڪيو ويو آهي، ڏسنداسين ته حتمي معاهدو ٿي سگهي ٿو يا نه. پنهنجي بيان ۾ آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته ايران جي ناڪابندي پوري طاقت سان جاري رکنداسين، ايران سان حتمي معاهدي تي پهچڻ لاء وڏي اڳڀرائي ٿي آهي، ايران خلاف مهم ۾ شاندار فوجي ڪاميابي حاصل ڪئي آهي. آمريڪا جي پرڏيهي وزير مارڪو روبيو چيو آهي ته آپريشن ايپڪ فيوري مڪمل ٿي چڪو، آپريشن جا مقصد حاصل ڪري ورتا آهن، اسين امن جي رستي کي ترجيح ڏينداسين. پنهنجي بيان ۾ مارڪو روبيو وڌيڪ چيو آهي ته صدر ٽرمپ معاهدو چاهي ٿو پر اڃا تائين ايران اهو رستو اختيار ناهي ڪيو، اسين ڪا نئين صورتحال پيدا ٿيڻ مان خوش ناهيون. ايران جي پرڏيهي وزير جي چيني پرڏيهي وزير وانگ اي سان ملاقات، عراقچي صدر ٽرمپ جي دوري کان هفتو اڳ چين پهچي ويو، آمريڪا خلاف جنگ کانپوء ايران جي پرڏيهي وزير پاران چين جو پهريون دورو. هرمز کولڻ وارو آپريشن معطل ڪرڻ واري اعلان ۽ ايران ڊيزل ۾ اڳڀرائي جي امڪان بعد ايشيائي اسٽاڪ مارڪيٽن ۾ بهتري، پاڪستان اسٽاڪ مارڪيٽ ۾ ڪاروبار جي شروعات ۾ انڊيڪس ۾ 1.5% اضافو، هنڊريڊ انڊيڪس 2700 پوائنٽن جي اضافي سان 1,57,500 پوائنٽن جي سطح تي پهچي ويو، ڪورين، شنگهائي، هانگ ڪانگ ۽ ڀارتي اسٽاڪ مارڪيٽن ۾ به مثبت رجحان. تيل قيمتن ۾ به لاٿ، ڊبليو I ٽي 100.6 ڊالر في بيرل ۾ وڪرو، برينٽ ڪچو تيل 108 ڊالر في بيرل جي سطح تي اچي ويو. صدر سينيٽ ۽ قومي اسيمبلي جو اجلاس طلب ڪرڻ جي منظوري ڏئي ڇڏي، سينيٽ جو اجلاس سڀاڻي ۽ قومي اسيمبلي جو اجلاس 11 مئي تي ٿيندو. عوامي تحريڪ سربراهه رسول بخش پليجي ۽ هاري اڳواڻ شهيد فاضل راهو جو ويجهو ساٿي ۽ سينيئر سياستدان سيد عالم شاهه لاڏاڻو ڪري ويو. سيد عالم شاهه ڊگهي عرصي عليل رهڻ بعد دم ڌڻيء حوالي. عالم شاهه سنڌ جي حقن لاء جدوجهدن ۾ اڳڀرو رهيو. ايم آر ڊي تحريڪ ۾ اهم ڪردار ادا ڪيو. ڪيترائي ڀيرا جيل جون سختيون برداشت ڪرڻ باوجود اصولن تي قائم رهيو. مٽياري ۾ آلين اکين سان تدفين، جنازي نماز ۾ قومي عوامي تحريڪ سربراهه اياز لطيف پليجي ۽ ٻين جي شرڪت.